بيٺو آ، بيٺو آ رشڪي وارو يار، مان ڏٺم ئي ڪونه. بيٺو آ، بيٺو آ رشڪو بيٺو. السلام عليڪم. وعليڪم السلام با. ڇا حال آ سائين، خوش آهيو؟ ها خوش آهيان، تڏهن ته بيٺو آهيان سواري يار پنهنجي رڪشي تان. الله الله خوش ڪندو. اي توهان جو رشڪو آ؟ نه پاڙي وارن جو آ. انڌو آ ڏسين نٿو، منهنجو آ، منهنجي گاڏي آ، مان اگهان ٿو بيٺو ته منهنجي آ نه. لڳي ٿو مان سمجهان ٿو توهان کي پئسو جام آهي. شڪر آ الله جو. نه گراهڪ آيو آ توهان معنيٰ پنهنجي صفائي نٿا ڇڏيو، مان سان نٿا ڳالهايو منهن ڪري وري ناراض ٿي ٿا وڃو، معنيٰ ناهي هلڻو ته اهو ڳالهه ڪيو نه سائين. ڪاڏي هلڻو آ؟ ساري سان سائين. نه يار مان ساريون نه کڻندو آهيان، مان ماڻهو کڻندو آهيان. سواري سواريون نه بابا، ساري سواري سواري. ها سواري ڇو نه کڻندم. ها او اصل ۾ اسان کي وڃڻو آ شاهي باغ آهي نه سائين. ها. شاهي باغ تي وڃڻو آ. ڇا ٿي؟ ٻار ساڻ. گهڻا ٻار ٿي؟ تنهنجو ڪهڙو ڪم ٻارن سان، جيترا به هجن تون هلندين نه سواري سان. ها ڇو نه هلندم. ها ته پوء ٻار ساڻ نه بس تون کڻي هل نه. ڪاٿي ٿي ٻار؟ گهر ۾ ويٺا آهن يار، مان روڊ تي پيو آهيان نه ڀيا، اوڏي هلنداسين نه، اتو کڻنداسين نه. پوء گهر ڏي هلايان. مان چيو گهر نه هل، تون هتي معنيٰ ڳالهاء ته هلندين ته مان وٺي اچان بابا. ها تون وٺي آ نه، مان هلندم نه. اڇا هلندؤ؟ ها. ها ڪرايو وغيره ٻڌايو سائين. ڪاڏي هلندين ڪاڏي؟ ادا شاهي باغ ڀاء، چيم شاهي باغ هلنداسين. شاهي باغ هلندؤ؟ ها. ڇو هلندؤ؟ تنهنجو ان سان ڪهڙو ڪم، ڇو هلنداسين، بس اسان کي تون کڻي هلندين نه کڻي هلندين اهو ٻڌاء. مان ڇو کڻي هلندم، رڪشي تي هلندؤ ني. ها رڪشي تي هلندين؟ ها رڪشي تي هلنداسين. ها ته ڪرايو ٻڌاء نه. ڪرايو 100 روپيو ڏجانء. 100 روپيو هي ته آهي پريان شاهي باغ يار ڇو؟ پوء پنڌ وڃ ني، ماڏي ڇو آيو آهين؟ نه هاڻي شهر ۾ رهون ٿا، ٻار ٻچن کي پنڌ ڪهڙي مان هاڻي. ٻار ٻچا، ٻار به ٿي ٻچا به ٿي. بابا گهر واري. گهر واري؟ ها. گهر واريء کي کڻي هلانء. تون کڻنديس ڇا ڪلهي تي؟ نه. رشڪي ۾ وٺي هلندومانس، رشڪو تون ڪاهي هلندين نه ڀاء. ها رشڪو ته ظاهر ئي آ. ها ته مان سو ڪاهي نه ٿيندو نه، ڪجهه گهٽ ڪيو نه. هلو 80 روپيو ڏجانء. چئه پوء وٺي اچان مان. پر ڳالهه ٻڌ. ها. شناختي ڪارڊ ڏي. ها؟ شناختي ڪارڊ اٿي؟ ها شناختي ڪارڊ آهي پر ڇو؟ شناختي ڪارڊ ڏيندين ني ته مائي جو وٺي ٿو اچين، الائي تنهنجي آ الائي ٻئي ڪنهن جي آ. سڀاڻي ڪوئي پڇا ڪندو ته مان چوندم نه بابا هي ڪارڊ آ، هي همراهه چڙهيو مون تي. نئين ۾ رسڪو هلايو اٿئي ابا. نئين ۾ ڪهڙي ڳالهه آ؟ شناختي ڪارڊ جو ڏيان مان هتي ڪو ڀلا راشن ٿو ملي، گيهه اٽو ملي ٿو، مان توکي شناختي ڪارڊ ڏيان تون ڀرايان نالو سودو وٺان. بابا. رسڪي ۾ سواري کڻندم منهنجا مٺا. پر هاڻي هڪڙو ٻيو به مسئلو اٿي. ها. ڳالهه ٻڌ، تون گهراڙيء کي وٺي آ. جي. پوء تون ويهه پويون. آئون جيڪو آهي ڇو ته هن پاسي واري ٽائر ۾ هوا گهٽ آ. پوء تون پاڻ واري گهراڙيء کي چئو ته هالي هتون ويهه مون سان گڏ، پوء وري اڳيون هلي هوا وجهرايون ٿا. صاحب صاحب مان ويهان پوئتون. ها. گهراڙي ويهان توسان. ها. تون منهنجو ڪو ابو آن، ڪو نانو آن، مامو آن، يا منهنجو مٽ مائٽ آن، يا منهنجي گهراڙي جو مامو آن، ڀاء آن، ڇا آهين ادا؟ پوء ڪهڙو مان چڪ پائيندومانس؟ اڙي هي ڪهڙي فضيلت آهي، گهراڙي توسان گڏ ويهان مان پويان ويهان. پوء ڇا آهي هوا گهٽ آ ني. واه واه جو ٺهيو آهي بس پوء ٻيا رشڪو ڏسان ٿو بابا هوا تون وڃي جا پوء ائين ڪر نه اڳ ۾ هوا ڏئي آ نه مار پوء وئي. هو سامهون هوا وارو آهي ني نه ته هن گڏهه تي وٺي وڃيس. اڙي هاڻي گڏهه گاڏي تي مان گهراڙي گهمايان ڇو؟ ڀلا گهراڙي کي تون شاهي باغ گهمائڻ ٿو وڃين؟ ها. منڊي آ ڇا؟ نه بابا لا نه ڇو منڊي آ؟ پوء باقي گهمائينديس ڇو؟ پاڻ نه گهمي سگهندي آ؟ نه هلندين يار، منڊي آ، فلاڻا ٽيرا مٽيرا ڇو ڀلا دماغ خراب ٿي ڇا؟ مان ته هلندم پر پوء هاڻي تون واري اها منڊي به ته اچي ني. اڙي ناهي منڊي بابا ماڻهو ٻڌن ٿا ڇو الله پناهه ڏي سڄي سيف ٿي آ ڇو منڊي آ؟ پوء چئين جو ته مان گهمائيندومانس. مطلب گهمائڻ ڦرائڻ ائين چئبو آ نه گاڏي ويهبو آ ٻار ٻچا وٺي ويهبو آ ته اتي گهمائڻ ڦرائڻ چئبو آ نه هن کي ادا. ها معنيٰ شاهي باغ هاڻي تون هوا ڏيس باهه ڏيس تو هوا ڏيس موٽي آ ته پوء وٺي اچان ٻار نه. هوا هاڻي مان گڏ توسان ڪيئن ويهايان. هوا ڇا کي ڏيان هن کي هيئن هوا ڏيان هيئن. باقي. ٽائر ۾ هوا وجهرائي اچو. ها. پوء مان ٻار وٺي اچان ته پوء هلون نه. پوء تون هيئن ڪر جيستائين ٻارن کي وٺي آ هتي بيهو مان هوا وجهرائي اچان. هاڻي مان روڊ تي پنهنجي گهراڙي کي بيهاري ڇڏيان سيٽي بيٺي هجي جيڪو اچي وڃي تڪي پوء کنيون هليو وڃي. واه ڙي واه. ادا ڳالهه ٻڌ نه هاڻي تون قرب ڪر هوا ڏئي اچ موٽي آ نه ته مان ٻيو رسڪو ڏسان ٿو بس تون نه هل. بس تون به هلين هل بابا هل وڃ وڃ. مان سمجهيم تون هلندين ئي نه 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 توکي معنيٰ چئڻو ئي ناهي اسان جي رڪشي تي وڃ. توکي هلڻو ناهي ماما. نه هلندو ڀاء مان ٻئي ڪنهن کي ڏسان وڃي بس. گراهڪ ٻيا آيا ته سڄو ڏينهن خراب ٿي ويندو. چنڊرا چنڊرا منهنجي ڳچيء تان پون. هل هتون هل هل مان کي کڻڻي ئي ناهي اهڙي چنڊري سواري. هل. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائيب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائيڪ ضرور ڪيو مهرباني.